شاہی تمپ۔ شاہی تمپ ءَ کوہنیں کلاتے است کہ اے کلات چہ شاہی تمپ ءِ کلات ءَ گیشتر شاہی تمپ ءِ دمب ءِ نام ءَ ہم زانگ بیت۔ من، قدیر ءُ پذیر جی ایم دیگر ءِ وہد ءَ شاہی تمپ ءِ کلات ءَ سر اتیں۔ چہ ہمے کلات ءِ سبب ءَ ہمے علاقہ ءِ نام ہم شاہی تمپ ءِ نام کپتگ۔ تمپ چوناہا بلوچی ءَ برزگیں جاہ ءَ گوش انت، ہما جاہ کہ چہ زمین ءَ برزتر تمپگ ءِ سرا بہ بیت۔ اے جاگہ ءِ نام پمشکا شاہی تمپ انت کہ ادا شاہی کلاتے بندوک انت۔ شاہی تمپ ءِ کلات ءِ تمپگ ءِ برزا ات ءُ ما سرکپان بیتیں۔ کلات پرشتگ ات، بس ہمے برزگ ءِ سرا کوہنیں ربد بندانی نشان است انت، دگہ ہچ نہ گوایتگ ات۔ البت چہ کش ءُ کر ءَ کپتگیں کلنڈیاں ہمے زانگ بیت کہ اے کلات باز کوہن انت۔ اے کلات ءِ سرا بازیں آرکیالوجسٹ ءُ دمبزانتاں کار کتگ۔ آہانی گوشگ ءِ پدا اے کلات ہم زنگیان ءُ دشت پیریڈ بزاں ہمے دور ئیگ انت۔ دشت ءِ دور آرکیالوجسٹانی پٹ ءُ پول ءِ ردا اے دور 4000 سال پیسر چہ حضرت عیسیٰ انت۔ بزاں اے وہدا اے کلات ءَ 6000 سال کوہن انت۔ ہمے آرکیالوجسٹاں کہ اے جاگہ ءَ کونتکگ ءُ در جتگ، اے فرانسی بوتگ انت۔ آہاں ادا 996 ءِ سال ءَ در جنوک ءَ کتگ۔ چہ ہمے کلونڈ ءَ پدا اے ٹیم ءَ ادا بازیں آثار دست کپتگ کہ آہانی تہا ہاک ءُ کلنڈی ءَ چہ جوڑ بیتگیں رزان ءُ درپ ءَ ابید کساس 15 مردمی قبر ءُ کانپول ہم دست کپتگ انت۔ دمبزانتاں وہدے اے آثار چارتگ انت، تہ آہاں پہ دلجمی گوشتگ کہ اے دمب باز کوہن انت۔ اے دودمان یا سویلائزیشن، بیسن والے گوشگ ءِ پدا گوں ہڑپہ ءُ سندھ ءِ مہرگڑھ ءِ دودمان ءَ نزیکی کنت۔ چوشیں درپ ءُ کلنڈی کہ دمبزانتاں چہ شاہی تمپ ءِ کلات ءَ دست کپتگ انت، اے پیمیں آثار آہاں مکران ءِ دگہ ہم بازیں ہنداں دست کپتگ انت۔ چوش کہ جیونی ءَ بگر داں بسول ءِ تیاب گورا، دشت ءِ کور سرا، سنگئی ءَ بگر داں جیونی ءَ ہم ہمے پیم مند ءُ تمپ ءِ بازیں جاگہاں ءُ شاہرگ، سامی ءُ بلیدہ ءِ بازیں جاگہاں چوشیں آثار دست کپتگ انت۔ آرکیالوجسٹانی ردا اے گیشتریں آثارانی سیادی گوں ہما زمانگ ءَ انت کہ آئی ءَ مرچی 6000 سال گوستگ انت۔ شاہی تمپ ءِ کوہنیں دمب ءُ کلات ءِ چیدگ یک برزگی ءِ سرا انت کہ اے جاگہ چہ کیچ کور ءَ زربار ءُ تربت ءِ شہر ءَ قبلہ انت۔ شاہی تمپ ءِ کلات انی بس نشانے کہ پش کپتگ، بلے ایشی ءِ بارہ ءَ گوشنت کہ 1900 ءِ اولی دہک ءَ بزاں بنداتی زمانگاں کہ گچکی حاکماں میری کلات یلہ داتگ، گڑا ہمدا شاہی تمپ ءِ کلات ءَ اتکگ ءُ آباد بوتگ۔ چرائی ءَ پد گڑا اے کلات بس دمب ءُ نشانے کہ وتی گوست ءِ دور ءُ باریگاں گیر آرگ ءَ انت۔ شاہی تمپ ءِ اے شاہی کلات کہ مرچی لمبتگ ءُ ڈرتگ درا انت، ایشی ءَ وتی بازیں کسہ ءُ داستان ہم وت چیر ترینتگ انت۔ چہ شاہی تمپ ءِ تر ءُ تاب ءَ پد ما دیم پہ ڈنک ءَ شتیں۔ نی روچ جہل شتگ ات ءُ اسر کزا ات۔ من ءَ قدیر لقمان ءَ گوشت کہ ادا کوہنیں قبرستانے است۔ اے قبرستان ءَ گوں راجدپتری کسہ ای بندوک انت۔ ڈنک زگریانی قبرستان۔ ڈنک کہ پیسرا چہ تربت شہر ءَ قبلہی نیمگ ءَ سستگ ءُ پسند بیتگ، نی گوں آبادی ءِ ودگ ءَ نز اتکگ ات، گوں شہر ءَ ہور انت۔ ڈنک ءِ کوہنیں قبرستان کہ دیوالے ءِ تہا ات، ما ہمے دیوال ءِ تہا گوستیں۔ اودا کوہنیں قبرانی نشان است اتنت۔ قبرستان ءِ میان ءَ چار دیوالی ادیرہ ای ہم بندوک ات۔ سے ءُ چار قبر ءِ نشان ادیرہ ءِ تہا ہم گندگ بنت۔ اے قبرانی باروا گوشنت کہ زگری ملایانی قبر انت۔ وہدے 1757 ءِ سال ءَ کیچ ءِ گچکی حاکم ملک دینار گچکی خان کلات میر نصیر خان نوری ءِ ارشا کشگ بیت، گڑا اے وہدا میر نصیر خان نوری ملک دینار ءِ بچ میر مراد گچکی ءُ شے عمر گچکی ءَ دزگیر کنت ءُ گوں وتا بارت۔ آ گوشیت کہ اگاں شما زگرا یلہ کنیت ءُ نماز کنیت، گڑا من شمارا یلہ دیاں، اگاں ناں، گڑا ہمدا جیل بہ بیت۔ شے عمر گوشیت، اگاں تو منا کیچ ءِ حاکمی ءَ بدیئے ءُ کلات ءَ منی دست ءَ بدیئے، منا لشکر ءُ سپاہیگ بہ بی، گڑا من نماز کناں۔ اگاں نہ چو، گڑا من زگریانی دست ءَ کشگ باں۔ نصیر خان نوری آئی ءِ گپ ءَ منیت۔ شے عمر ءُ مراد گچکی دوئیں زگرا یلہ کننت ءُ نمازی بنت۔ شے عمر کیچ ءِ حاکم بیت، کلات ءَ گیپت ءُ مراد دوبر پدا زگرا زیریت۔ بلے یک گپے یات کنگی انت کہ اے زمانگ ءَ مکران ءَ ہاس کیچ ءِ آتراپ ءَ گیشتریں مردم زگری بنت۔ نوری نصیر خان ہم مکران ءَ ہمے بہانگ ءَ ارش کنت کہ مہلوک ءَ نمازی بکنت۔ وہدے شے عمر کیچ ءِ حاکمی ءَ زوریت، گڑا وتی مہلوک ءُ رعیت ءَ گوشیت، شما زگرا یلہ بدیت ءُ نماز بکنیت۔ بلے مذہب ہرچی بیت، پہ مردماں مقدس بیت۔ پمشکا زگری ہم آئی ءِ گپ ءَ نہ مننت۔ بازیں مردماں پہ زور نماز پرمائیت۔ چہ ہمدا یک بتلے، یک شعرے چہ زگریانی نیمگ ءَ سک مشہور بیت کہ گوشنت کہ کارے نہ انت خدائی، پنچ وہد نماز انت قضائی، شے عمر مارا زور پرمائی۔ گڑا گوشنت کہ ہمے زمانگ ءَ کساس 1757 ءِ سال ءَ شے عمر زگری ملایانی ہمے جاہ ءَ بزاں ڈنک ءَ لوٹائی۔ آہاں گوشیت کہ بیایت گپ ءُ ہبر کنیں، بزاں مذاکرات کنیں۔ ہر کس وتی نیمگ ءَ یک دومی ءَ سرپد کنگ ءِ کوشش ءَ کنیں۔ اگاں ما نمازیاں شمارا پہ ہبر ءُ دلیل پروشت، شما نماز بکنیت۔ اگاں شما مارا پروشت، گڑا ما زگر کنیں۔ گوشنت کہ ہمے گپ ءِ بنیاد ءَ آ زگری ملائیاں ہمے جاہ ءَ لوٹائینیت۔ پدا گوں وتی لشکر ءَ اودا سر بیت۔ زگری یک کرا جم بنت، آ پہ بے انانی آنی سرا ارش کنت ءُ ہمے درہیں سروکیں ملائیاں کشیت۔ گوشنت کہ اے ہمے ملائیانی قبر انت۔ ملائی چوناہا وتا سید زادہ گوشنت۔ چہ اشانی سروکانی کشگا پد اشانی یک مردینے رحمت شاہ پشت کپیت کہ اے شے عمر ءِ لوگ بانک ءِ برازتک بیت۔ چوناہا شے عمر ءِ لوگیگ ہم چہ ہمے کٹم ءَ بزاں ملائیاں بیت۔ چہ اے ارش ءَ پد زگری چہ کیچ ءِ شہر ءَ لڈنت، گیشتر رونت کوہ ءُ کوچگاں نندنت۔ مرچی ہم اگاں چارگ بہ بیت تہ گیشتریں زگری مارا کوہ ءُ کلگاں چہ شہر ءَ گستا گندگ ءَ کاینت۔ گوشنت کہ چہ ہمے ارش ءَ پد زگری کلات ءِ آتراپ ءُ شہر ءَ یلہ دئینت۔ پدا گڑا آ شے عمر ءِ پاس ءَ بنت کہ کجا نہ کجا ما شے عمر ءَ بکشیں۔ اے وہد ءَ کساس رحمت شاہ آہانی سروگانی ءَ کنت۔ زگری چہ ہمے واقعہ ءَ سالے پد، بزاں 1759 ءِ سال ءَ شے عمر ءَ کشنت ءُ کلات ءَ گرنت۔ گزٹر مکران ءِ تہا نبشتہ انت کہ چہ شے عمر ءِ کوش ءَ پد زگری راہشون ملا رحمت کلات ءَ گیپت ءُ کیچ ءِ حاکمی ءَ وتی سرا زیریت۔ پدا میر فقیر محمد بزنجو نائب مکران ءِ نائبی ءِ وہدا کلات چہ زگریانی دستا پچ گرگ بیت۔ گڑا زانگ بیت کہ اے ملا رحمت ہمے رحمت شاہ انت کہ چہ ڈنک ءِ ویل ءَ پد زگریانی راہشونی ءَ کنت۔ شے عمر ءَ کشیت ءُ کلات ءَ گیپت۔ ملا رحمت ءِ پشپد واجہ سید داد کریم ءُ ایندگہ ملائی انت کہ اے وہد ءَ کلگ ءُ پسنی ءَ جاہمنند انت۔ کوش کلات۔ چہ ڈنک ءَ پد ما کوش کلات ءَ شتیں۔ کوش کلات ہم چہ کیچ ءِ کوہنتریں کلاتاں یکے زانگ بیت کہ ایشی نام ءِ سرا ہم دو سے ہیال دیما کاینت۔ باز ایشی ءَ گوں کوش ءِ گوات ءَ بزاں ہمگرنچ کنت ءُ باز گوں پاد ءِ کوش بزاں چمپل ءَ، پرچا کہ کوش کلات ءَ چکنکاری ہم باز بیت۔ بلے راستی ءَ اے جاگہ ءِ نام کوش کلات انت۔ کوش ہمے گوات انت کہ کیچی گالوار ءَ اے لبز ءَ کوش گوشنت۔ ایس بی مائل وتی 1753 تر ءُ تاب ءِ تہا نبشتہ کنت، من 20 اکتوبر ءَ چہ میری کلات ءَ کوش کلات ءَ اتکاں، ادا منا میر بائیان ءَ دروازگ ءِ دپ ءَ وش اتک کت۔ میر بائیان اے زمانگ ءَ ہپتگے روچ گوادر ءَ انت ءُ ہپتگے روچ ءَ ہمے کلات بزاں کوش کلات ءَ انت۔ میر بائیان ءَ منا گوشت، اے کلات من 8 سال پیسر تعمیر کتگ ءُ ایشی ءِ نام گوں گوات ءَ بندوک انت۔ اے کسانیں بلے مہر ءُ مہکمیں کلاتے۔ چہ اے گپت ءَ زانگ بیت کہ اے کلات ءِ نام گوں کوشیں گوات ءَ کوش کلات کنگ بیتگ۔ کوش کلات چوناہا چہ کلات ءِ نام کپتگ ءُ انوں ہمے میتگ گوں ہمے نام ءَ آباد انت۔ کوش کلات ءِ میتگ چہ تربت شہر ءَ 6.5 کلومیٹر قبلہ ءِ گوریچانی نیمگ ءَ انت۔ اے میتگ ءِ باروا واجہ گلزار گچکی وتی کتاب اشرف درا ءِ زند ءُ ازم ءِ تہا میر امان اللہ گچکی ءِ سرشون ءَ نبشتہ کنت، اے میتگ چہ قدیم ءَ کیچ ءِ صنعتی بنجاہ بوتگ۔ زمانگ ءَ مگنائیں سریگ، حریر و ادلسی پوشاک، سات و زیور، چکمی کوش، زہم و اسپر، کارچ و کاٹار، تحت و منجو و کشارکاری ازباب جوڑ کنگ ءَ ابید بلوچی زیمر ءِ ہم بنجاہ بوتگ۔ کوشکلات ءِ موچیانی بازار کہ گشندہ عارف بلوچ ءِ لوگ ءِ نزیک ءَ انت، اے پہ چکنکاری ءَ سک مشہور بوتگ۔ اے ٹک ءَ زمانگاں بلاہیں کاپرے بوتگ۔ مہلوک ءَ ہمیشی چیرا نشتگ و چکنکاری کتگ، کوش جوڑ کتگ۔ نوں و چکنکاری ءِ ہنر وتی گڈی اوتاگان انت۔ البت اے درچ انوگیں پشکپتگیں چکنکار قاضی لال بخش ءَ برجاہ داشتگ۔ کوشکلات ءِ میتگ کیچ ءِ زیمری تہر شیپرجاہ و مالد ءِ ہم ہنکین بوتگ و انگت ہم مالد و شیپرجاہ ہمدا بنت۔ چہ کوشکلات ءِ تر و تاب ءَ پد روچ مگرب ات۔ نوں ما شور کت کہ رویں جاگہے نندیں، چاہے وریں۔ اے ہبر چہ من و قدیر ءَ گیش پذیر ءَ دوست بیگ ءَ ات۔ پدا ما بازار ءِ پارکے ءَ شتیں۔ اے پارک کیچ ءِ نامداریں بلوچ لبزانکار و سیاستکار میر عیسیٰ قومی ءِ نام ءَ ات۔ مگرب ءِ تہار ات۔ پارک ءَ بازیں مردم اتکگ ات، نشتگ و چاواری کنگ ءَ اتاں۔ ما ہم دمانے نشت، گوں کیچ ءِ شپ ءِ وشیں گوات ءِ پجیا چاہ و چپسے وارت۔ من ءَ اے گپ سک دوست بوت کہ تربت ءِ دلبند ءَ واجہ عیسیٰ قومی ءِ نام ءَ پارکے جوڑ انت۔ واجہ عیسیٰ قومی چہ مکران ءِ کوہن و کلانہیں لبزانکار و سیاستداناں انت کہ آئی ءَ 1930 ءِ دہک ءَ وتی سیاست ءِ بنگیج کتگ و داں عمر ءِ گڈی ساہت ءَ 1990 ءِ دہک ءَ گوں لبزانک و سیاست ءَ ہمگرنچ بوتگ۔ ایدگہ سہب ءَ من و قدیر پدا پہ کیچ ءِ ایدگہ جاگہانی تر و تاب ءَ در اتکیں۔ پذیر جی ہم دوشی اچ ما سستگ ات۔ ما سہب ءَ کساس 9 بج ءِ وہد ءَ چہ قدیر ءِ لوگ ءَ در کپت و کوہ امام ءِ نیمگ ءَ راہ کپتیں۔ کوہ امام ءِ کوہ زگریانی کوہنیں زیارت جاہے، تربت ءِ زرباری نیمگ ءَ انت۔ ما چہ تربت ءِ نوک جوڑ بوتگیں ٹرمینل ءَ کمے دیمتر پہ قبلہی روڈے گپت، پہ کوہ امام ءَ روان بوتیں۔ مئے راستی بزاں گوریچانی نیمگ ءَ مزنیں دیوالے ات کہ اے دیوال سک دراج و شاہگان ات۔ آئی ءِ تہا بازیں بلڈنگ و جاہ بندوک ات۔ قدیر ءَ من ءَ گوشت کہ اے سرجمیں کمپان نیوی فورس ءِ جاگہ انت۔ من حیران بوتاں کہ نیوی ادا تربت ءَ چے لوٹیت، بلے مردم چے بگوشیت؟ انچوش اے ملک ءِ حاکم و واکدار و زوراک انت، و ہمینچو اشانی لشکر۔ اے زمانگ ءَ بلوچستان ءِ ہر کنڈے ءَ مردمے سر بہ کپیت، اشانی زور گپتگیں قبضہ ءِ نشانی گندگ ءَ کاینت۔ من و قدیر روان اتیں، دیمترا کورے اتک۔ قدیر ءَ من ءَ گوشت کہ اے سوراپ ءِ کور انت، چہ ادا جہلاد انت و روت کیچ کور ءَ رچیت۔ چہ سوراپ ءِ گوزگ ءَ پد مئے دیمی نیمگ ءَ مزنیں کوہی ڈکے در آت۔ قدیر ءَ من ءَ شون دیان ءَ گوشت، ہمے کوہ ظاہر انت، کوہ امام انت۔ ہمیش انت، کوہ ءِ سرا برز ءَ کوٹی و جاگہ ہم درا بیگ ءَ ات۔ من گوشت، بلکیں کوہ ءِ سرا عبادت جاہ باں، بلے قدیر ءَ من ءَ گوشت کہ اے واجہانی چیک پوسٹ انت۔ جہلا کوہ امام ءِ زیارت انت۔ مہلوک روت وتی ذکر و عبادت ءَ کنت، برزا واجکار نشتگ انت۔ بلے گپ پدا کئیت، ہمودا اوشتیت کہ اشاں کئے سرپد کنت؟ اشاں نئے کہ مسیت و ذکرانہ اشتگ، نئے اسکول و کالج۔ ہر جاہ کہ اے جاہے گندنت، وتی بنجلا ایر کننت۔ اے مئے زمین ءَ مال ہدا سرپد بنت و مان دئینت۔ گوں کوہ امام ءِ رسگ ءَ ما زیارت ءِ منجار واجہ اللہ دات ڈیک وارت۔ اللہ دات 50 و 60 سال ءِ میانی کماشے ات۔ گوں قدیر ءَ پیسر پجاروک ات۔ گوں ما شریں وش اتک و درہبات بیت، بلے آئی ءَ جلدی ات۔ گوشتی کہ منی مردم زیارت ءِ تہا شتگ انت و من رواں مردماں ذکر دیاں۔ کوہ امام ءَ زیارت جاہ گوشنت کہ ذگریانی مہدی ءِ 12یں ہمراہاں چہ لہتینی زیارت جاہ بیتگ۔ چمے واسطہ ذگری اے جاہ ءَ مقدس سرپد بنت۔ کوہ امام ءَ زیارت جاہ گوشنت کہ ذگریانی مہدی ءِ 12یں ہمراہاں چہ لہتینی زیارت جاہ بوتگ۔ چمے واسطہ ذگری اے جاہ ءَ مقدس سرپد بنت۔ کوہ امام ءِ جاہ ءِ سرا دو ذگرانہ، یکے برزگا و یکے جہلگا بندوک ات۔ بازیں درچک کشتگ ات و پہ ساہگ ءِ ہاترا دو سے چاپڑا ہم جوڑ کنگ بوتگ ات۔ جہلگ ءِ زگرانہ ءِ کش ءُ کراں درچک کشتگ ات۔ سکیں وش ءُ ڈولداریں جاہے ات۔ کوہ ءِ امام ہمدا کوہ ءِ دیما گتانی ءِ سرا عبادت جاہے ات۔ ہمے وہدا ہم لہتیں مردم زگر ءُ عبادت کنگا ات۔ ما چہ کوہ ءِ امام ءَ در اتک، پدا دیم پہ رودرتکی شتیں۔ چہ کوہ ءِ امام ءَ رودرتکی نیمگ بس ٹرمینل ءَ چہ ہم رودرتک کوہ مراد ءِ زیارت ات۔ کوہ مراد چونہا کسانیں کوہی جمپے، ادا زگری گوشنت کہ امام مہدی وت اتکگ ءُ آئی ءَ ہمدا عبادت کتگ۔ زگری چوناہا مکران ءِ کوہنیں مذہبی فرقہے کہ اشانی ستک گوں مہدی ءَ بندوک انت ءُ اے وتا اسلام ءِ فرقہے زاننت ءُ سرپد بنت، بلے گوں وہد ءِ گوزگ ءِ پجی ءَ زگریت وانینگ ءُ اے فرقہ ءِ مردماں سوج نہ دیگ ءِ سوب ءَ مرچی فرقہ ءِ گیشتریں مردمانی ابید ستک ءَ وتی مذہب ءِ باروا دگہ بازیں معلومات ءُ سرپدی نیست۔ ڈاکٹر حمید بلوچ وتی کتاب مکران عہد قدیم سے عہد جدید تک ءِ کتاب ءِ تہا بازیں کتابی حوالہاں یکجا کنان زگری فرقہ ءِ بارہ ءَ نبشتہ کنت کہ اے فرقہ ءِ بنیاد چہ ہندوستانی محمد جون پوری ءَ بندات بیتگ۔ گوشنت کہ ہمے واجہ بزاں سید محمد جون پوری اولی برا مہدی بیگ ءِ دعوی ءَ کنت۔ زگری فرقہ ءِ بنیاد چہ ہمودا بنگیج بیت۔ محمد جونپوری ءِ باروا نبشتہ انت کہ اے واجہ 1443 عیسوی ءَ ہندوستان ءِ علاقہ جونپور ءَ پیداک بیت۔ اے واجہ چہ کسانی ءَ سکیں نمازی ءُ دیندارے بیت۔ محمد جونپوری ءِ باروا ابوالکلام آزاد نبشتہ کنت کہ ایشی ءَ 7 سال پشت ماں پشت روچگ داشتگ ءُ سکیں عبادت گزارے بوتگ۔ محمد جونپوری گوشنت کہ 7 سال ءِ عمر ءَ قرآن ءِ حافظ بیت ءُ سکیں بزرگیں مردمے در کیت۔ ہمے وہد ءَ بازیں مردم آئی ءِ مرید جوڑ بنت۔ کساس 40 سال ءِ عمر ءَ 1495 عیسوی ءَ محمد جونپوری گوں وتی ہپت مرید ءِ ہمراہی ءَ حج ءَ روت۔ ہمودا مکہ ءَ لہتے مانندیت ءُ آئی ءَ شبینگ بیت کہ چہ ہمدا مہدی بیگ ءِ دعوی ءَ کنت۔ پدا چہ مکہ ءَ گوں مریداں گجرات ءَ کیت، ادا ہم مہدی بیگ ءِ دعوی ءَ کنت۔ بازیں مردمے آئی ءِ مرید جوڑ بیت ءُ دگہ بازیں عالمے آئی ءِ دژمن۔ وہدے گجرات ءَ آ گندیت کہ منی جان ءَ ہترہ انت، گوں لہتیں مریداں چہ اودا در کپیت۔ 1499 عیسوی ءِ سال ءَ بازیں ہند ءُ دمگاں داران ءَ مرید جوڑ کنان داں سندھ ءِ ٹٹہ ءَ کیت۔ اے زمانگ ءَ سندھ ءِ حاکم جام نظام الدین سما بیت۔ جام نظام الدین ہم ٹٹہ ءَ آئی ءِ اے دعوی ءَ نہ منیت ءُ مخالف جوڑ بیت۔ بلے ٹٹہ ءُ آئی ءِ کش ءُ کری دمگاں دگہ بازیں مہلوک آئی ءِ مرید جوڑ بنت۔ پدا چہ ٹٹہ ءَ آ دیم پہ خراسان ءُ پدا افغانستان ءَ روت ءُ کساس 1504 عیسوی سال ءَ فرح افغانستان ءَ وفات بیت۔ آئی ءِ قبر ہم ہمودا انت۔ محمد جونپوری ءِ مکران ءَ کوہ مراد ءَ آیگ ءِ باروا دو سے ہیال دیما کیت۔ لہتے گوشنت کہ آ چہ مکہ ءَ واپسی ءِ وہدا کوہ مراد ءَ کیت، ہمدا گوں مریداں داریت ءُ عبادت کنت۔ چہ ہمدا بازیں مردم آئی ءِ مرید جوڑ بنت ءُ لہتے گوشنت چہ گجرات ءُ ٹٹہ ءَ واتری ءِ وہدا خراسان ءَ چمی راہ ءَ روگا بیت، کوہ مراد ءَ داریت۔ دگہ بازیں پولکارانی گوشگ انت کہ ادا محمد جونپوری وت نہ ایت، بلکیں آئی ءِ ہاسیں مرید محمد اٹکی کیت ءُ آئی ءِ پیغام ءَ کاریت۔ مہلوک چہ ہمدا زگری جوڑ بنت۔ مکران ءَ کساس 16می صدی ءَ زگریت ودیت۔ پدا بازیں مردم ہمے فرقہ ءِ تہا رونت ءُ مہدی ءِ منوگر جوڑ بنت۔ انگریز برٹش پولیٹیکل ایجنٹ کیپٹن ای سی راس وتی 1868 ءِ میمورنڈم آف مکران ءِ تہا نبشتہ کنت، مکران زگری حاکمانی وہدا نیم آزادیں وفاقی ریاستے بیت کہ اے ریاست ءِ بنجل گہ کسرکند بیت ءُ ایشی ءِ مذہبی بنجل تربت بیت۔ چرے گپ ءَ پدر انت کہ چہ زگریت ءِ شنگ بیگ ءَ پد مکران ءِ سرا مزنیں وہدے حاکمی ہم زگریانی دستا بیت۔ شیریں دو کرم۔ ما گوں قدیر لقمان ءِ گاڑی ءَ کوہ مراد ءِ دیوال ءِ زرباری نیمگ ءَ پہ رودرتک ءَ روگ ءَ اتیں کہ راہ ءَ گوریچانی نیمگ ءَ پید کت، چہ کوہ ءَ جہل ایر کپت۔ جہلگ ءَ بازارے ات، لوگ اتاں، بازیں چاپڑا بندوک اتاں۔ اے زیارت ءِ چاپڑا انت کہ زگری زیارت ءِ وہدا ہمدا کاینت ءُ دارنت۔ چہ ہمے جہلگ ءَ شیریں دو کرم کور ہم جہلاد انت۔ ہمے لوگ ءُ چاپڑا شیریں دو کرم ءِ کور ءِ سرا کوہ ءِ لمب ءَ بندوک انت۔ اے سرجمیں زمین ءِ زیارت ءِ زمین انت۔ یک وہدے ادا بس ہما مردماں زمین گپتگ ءُ پہ وت جاہ بستگ کہ زیارت ءِ وہدا گوں وتی چک ءُ جنیناں داشتگ ءُ زیارتش کتگ۔ بلے انوں چہ بلوچستان ءِ حالاتانی نگیگی ءَ پد بازیں زگری فرقہ ءِ مردم چہ کوہ ءُ کلگاں لڈتگ ءُ ہمدا اتکگ ءُ زیارت ءِ میار بوتگ انت۔ ما ہمے جہلگ ءَ روڈے گپت۔ شیریں دو کرم ءِ کور ءِ لمب ءَ پہ زرباری روان اتیں۔ شیریں دو کرم ءِ سرا سرکار ءَ کسانیں ڈیمے بستگ ات، بلے آئی ءِ گین کش ءِ آپ انگت ہم درآیگ ءَ ات۔ وہدے ما شیریں دو کرم ءِ ڈیم ءِ سرا رستیں، ڈیم چہ آپ ءَ چکار ات۔ شیریں دو کرم ءِ کور کہ کوہ مراد ہمے کور ءِ قبلہی نیمگ ءَ کوہ ءِ سرا انت، اے کور ہم زگریانی فرقہ ءَ گوں بندوک انت۔ چہ شیریں دو کرم ءِ رودرتکی نیمگ ءَ کوہ ءِ لمب ءَ ریک ات، تالان اتاں۔ ءُ قدیر ءَ من ءَ گوشت کہ اے ریک ءَ مولد ءِ ریک گوش انت۔ کوہ مراد۔ چہ شیریں دو کرم ءِ تر ءُ تاب ءَ پد ما ہمے کور ءِ دراجی گپت ءُ کوہ مراد ءِ جند ءِ نیمگ ءَ روگ ءَ لگتیں۔ چہ کوہ مراد ءَ پیسر زیارت ءِ زگرانہ ءُ لنگر ءِ جاہ اتنت۔ ما ہمدا داشت، زگرانہ چارتنت۔ اے دو جتائیں جتائیں زگرانہ اتاں کہ چریشاں یکے مردینانی زگرانہ ءُ یکے جنینانی ات۔ ادا لنگر خانہ ءُ چوگان ءِ جاگہ ہم است ات۔ زگرانہ ہم چو مسیت ءِ پیما جوڑ اتنت، بلے مسیت ءُ زگرانہ ءِ تپاوت بس ہمیش انت کہ مسیت ءَ محراب پر انت ءُ زگرانہ ءَ محراب نیست۔ زگری فرقہ ءِ گیشتریں چوگان بلوچی ءُ کمے باز فارسی ءِ تہا انت۔ چوگان ءِ وہدا آ گولیں دائرہ ءِ تہا اوشتنت، یکے وشگٹی ءَ چوگان ءَ وانیت ءُ دگہ گولائی ءِ چکران ءَ ہمائی ءِ جواب ءَ گوں وشگٹی ءَ دئینت۔ چوگان گوں وشیں گٹ ءُ پر لذتیں طرزے ءَ گوشگ بیت۔ چہ چوگان ءَ ابید صدا ءُ بیت ہم زگریانی عبادت ءِ بہر انت۔ صدا ءُ بیت ءِ وہدا آ نندنت، یکے وشگٹی ءَ وانیت ءُ آ دگہ جواب دئینت۔ اے عبادت گیشتر شپ ءِ وہدا کنگ بنت۔ اشاں شپ ہیزی گوشنت۔ چہ زگرانہانی ترگ ءُ چارگ ءَ پد ما تچک ءَ کوہ مراد ءَ شتیں۔ کوہ مراد مزنیں دیوالے ءِ تہا انت ءُ زگری فرقہ ءِ مستریں عبادت جاہ انت۔ اے دیوال ءِ زمین سک مزن انت، کساس 10 میل ءَ گیش بیت۔ بزاں ہمے کوہ کہ زگریانی ستک انت، ادا مہدی اتکگ ءُ آئی ءِ عبادت جاہ بیتگ۔ اے کوہ ءِ چپ ءُ چاگرد ءِ سرجمیں زمین دیوالے ءِ تہا انت۔ اے دیوال زگریانی روحانی رہشون پیشوا سید عبدالکریم ءَ کساس 960 ءِ دہک ءَ مکران ءَ ترتگ ءُ چندہ کتگ ءُ اے دیوال بستگ۔ سید عبدالکریم ءَ وتی مہلوک ءُ مریداں گوشتگ کہ شما ہرچی کن ات، اے زمین ءَ چہ انیگ ءَ دیوال ءَ بکن ات۔ اگاں ناں، رندا گڑا اے زمین انچو تنگ کیت کہ مارا کوہ مراد ءِ کوہ ءِ بنا ہم پہ نندگ ءَ جاہ نہ بیت۔ پہ دیوال ءِ بندگ ءَ زگریاں واجہ سید عبدالکریم شریں رنگے ءَ کمک کتگ۔ جنیناں وتی سہر پروشتگ ءُ داتگ انت ءُ پریشی ءِ بندگ ءَ مہلوک ءَ شپ روچ کار ہم کتگ۔ سید عبدالکریم زگریانی راہشون ءُ سکیں دیرچاریں مردمے بوتگ۔ آئی ءَ گوں وتی مریداں گوشتگ، وہدے مئے پکیرے اتک ءُ زر ءُ مال ءِ لالچ ءَ سر بیت، ما وتی گلیں باناں پکائیں لوگ ءُ بنگلہ جوڑ کنگ ءِ واہگ داشت، گڑا آ روچی مئے فقیری ءُ کرامات پشت نہ کپنت۔ وہدے کلدار کہ چہ پئی بزاں آسن ءَ کاگد جوڑ بیتگ، گڑا گوشتگے نوں زر ءُ کلدار ءِ برکت ہلاس بیت۔ کلدار کہ کاگد ءِ سرا چاپ بوتگ، نی گوات ءَ گون بیت ءُ بے برکت بیت۔ پدا اے ہم گوشتگی، وہدے مکران ءَ ریل بیت ءُ سر بیت، تئی ملک پشت نہ کپیت۔ چہ امام مہدی ءَ پد زگریانی مستریں روحانی پیشوا سید چراگیں خداداد انت کہ اے فرقہ ءِ مردم آئی ءَ وتی مستریں بزرگ سرپد بنت۔ اے فرقہ ءِ تہا پیری ءُ مریدی سک مزنیں ارزشتے داریت۔ مریدانی ستک گوں وتی پیر ءُ مرشداں سک محکم انت۔ زگری مرشد ءُ سیدانی چار مزنیں خاندان انت کہ عام مہلوک اشاں وتی مرشد ءُ سید سرپد بنت۔ چہ اشاں یکے موسی زئی خاندان انت کہ اے خاندان ءِ مردم کلانچ ءِ ملائی انت، وتا سید گوشنت۔ دومی عیسی زئی ملائی انت کہ اے کولواہ ءُ جاؤ ءِ نیمگا نندوک انت۔ اورماڑہ ہم عیسی زئی ملائی است۔ سیمی کیازئی ملائی خاندان و چارمی شے خاندان انت کہ اے ہر چاریں خاندان زگریانی مرشد و سید زانگ بنت۔ اے فرقہ ءِ مردم بلوچستان ءَ گیشتر مکران و آواران ءَ نندوک انت۔ کراچی ءَ ہم شریں تعدادے است۔ زگری دود و ربیدگی حساب ءَ سرجمیں بلوچی مردم انت کہ آہاں وتی بلوچی دود پہ محکمی داشتگ انت۔ من و قدیر ءَ کوہ مراد چارت و چہ اودا رہادگ بوتیں۔ کوہ مراد دیوال ءِ کش ءَ مزنیں قبرستانے ہم است ات۔ گیشتر زگریانی واہگ انت کہ ما مرگ ءَ پد ہمدا کل بہ بیں۔ ہمے واستا بلوچستان ءِ جنگ ءَ شہید بوتگیں بازیں زگری بلوچ ورنا آرگ و ہمدا قبر و کسارت کنگ بوتگ۔ ما چہ کوہ مراد ءِ آتراپ ءَ درآیگ ءَ اتیں۔ اودا چوکی ہم بندوک ات کہ ہمک مردم پہ وت دیم اے آتراپ ءَ گوست مہ کنت۔ قدیر ءَ من ءَ گوشت کہ اے چوکی چہ کوہ مراد ءِ سرا بیتگیں ارش ءَ پد پہ سیکیورٹی ءِ ہاترا جنگ بوتگ انت۔ چوناہا 1990 ءِ دہک ءَ چہ طالبان گروپ ءِ نیمگ ءَ کوہ مراد ءِ سرا ارش ہم کنگ بوت۔ اے مارٹر گولہ جنگ بیت، بلے ہچ پیمیں مالی و جانی تاوان نہ بیت۔ چہ اے ارش ءَ پد زگریانی ستک کوہ مراد ءِ سرا انگت گیش محکم بیت۔ آ ہمے سرپد بنت کہ اے جاگہ بمب و گولہاں کہ تاوان نہ داتگ، تہ الم مقدسیں جاگہے۔ اے عمل ءِ دومی مستریں تاوان اے بیت کہ اے زگری و نمازی بلوچانی میان ءَ دیری پیداک کنت، زد و کنت ءَ گیش کنت۔ مکران ءِ سرا چوناہا خان کلات نصیر خان نوری 1750 ءِ دہک ءَ ہم ہمے واستا ارش کنت کہ زگریت ءَ ہلاس بہ کنت و مردماں نماز بہ پرمائیت، بلے بازیں مردم آئی ءِ حملہ ءَ مکران ءِ سرا لٹ و پل سرپد بنت کہ اصلا آئی ءَ اے علاقہ وتی دست ءَ آرگی بیت۔ چہ کوہ مراد ءِ تر و تاب ءَ پد ما سلالہ بازار ءَ گوزان دیما روان اتیں۔ سلالہ بازار ہم تربت ءِ مزنیں آبادی یے۔ ایشی ءِ نام چہ عمان ءِ سلالہ ءَ زیرگ بیت کہ بلوچانی گوں عمان ءَ کوہنیں سیادی ءُ رشتگے شونا دنت۔ چہ سلالہ ءِ بازار ءَ پد ما آپسر ءَ شتیں۔ آپسر تربت ءِ مستریں آبادی انت کہ اے شہر ءِ رودرتکی نیمگا انت۔ آپسر ءِ باروا اے گپ ءَ ہم گوشنت کہ زمانگاں کہ میرانی گورم برگ نہ بوتگ، گڑا اے سرجمیں گورم آپ ءَ بیتگ ءُ آپ ءِ سر داں ہمدا بیتگ، پمیشکا اے جاہ آپسر ءِ نام کپتگ۔ بلے اے گپ ءِ تہا چوشیں راستیں گمان ءُ سرشونی ہچ دیما نیاتکگ۔ شہید فدا بلوچ۔ چہ آپسر ءَ پد ما تربت ءِ بازار ءَ اتکیں، گوں شہید فدا چوک ءِ گندگ ءَ من ءَ تربت ءِ بامردیں فدا گیر اتک کہ فدا چوک تربت دلبند ءُ بنجل ءَ شہید فدا ءِ نام ءَ پہ یاتگیری جوڑ کنگ بیتگ۔ شہید فدا بلوچ سیاسی حساب ءَ پہتویں بلوچ ورنائے بیت ءُ بی ایس او ءِ مرکزی اگدہانی سرا بیت۔ پدا وتی زمانگ ءَ مکران ءِ درستیں سیاسی ورناہاں چہ بودیگتر ءُ سرپدتر بیت۔ چہ بی ایس او ءِ وہدا ءُ پدا چہ بی ایس او ءَ فارغ بیگ ءَ پد آ جیڑگ ءَ بیت کہ بلوچاں یک شریں سیاسی گلے جوڑ کنگ بیت تاں بلوچ ءِ حق ءَ پہ جوانی گپت بہ کنت، بلوچ وتی زمین ءِ سرا وتواجہ بیت۔ بلے بژن اے سیاسی گچینی بودیگیں ورنا وتی جند ءِ سنگتانی دست ءَ 2 مئی 1988 ءِ سال ءَ شہید کنگ بیت۔ شہید فدا ءِ لوٹ ءُ واہگ پہ بلوچ ءِ سیت ءُ نپا بیتگ۔ آئی ءِ کوش سرظاہری حساب ءَ گوں سنگتاں سیاسی اختلافات بیت، بلے بلوچ انگت ہم اے واقعہ ءِ تہا توتوکی راز ءَ ریاستی پندلے سرپد بیت۔ فدا ءِ سیاسی ءُ پگری سنگتانی ہیال ہمیش انت کہ اگاں فدا مرچی زندگ بوتیں تہ بگندے بلوچ یک جوانیں سیاسی گلے ءِ واہند بوتگ ات۔ بلوچ ءِ سیاست کہ مرچی ہال ءَ سر انت، چوش نہ بوتگ ات۔ بلے بژن کہ بلوچ چہ بن ازل ءَ چار ماہگ ءَ ہمے شومی ءَ دلسری ءِ آماچ انت۔ چاکر ءُ گوہرام ءِ زمانگ ءَ بگر داں مرچیگ ءَ آئی ءِ دست ہر وہد ءَ ماں برات ءِ زنچک ءَ انت۔ کتاب گنج آبادیں کیچ، کیچ ءُ تمپ ءِ راجدپتری سفرنامہ، پٹ ءُ پولکار ءُ نبشتہ کار اسحاق رحیم، چاپکار ءُ شنگکار ابابکر کلمتی اکیڈمی گوادر، چاپ ءِ سال فروری 2025۔ History maker Balochi.